ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ماۋزۇ مۇنداق: پىرېزىدېنت ترامپ ئەڭ ئاخىرى شى جىنپىڭ بىلەن سودا كېلىشىمىگە ئىمزا قويىمىز، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 24-كۈنى مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئەڭ ئاخىرى سودا كېلىشىمىگە ئىمزا قويىمىز. ئۇ مۇنداق دېدى. پىرېزىدېنت مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمى ئاللىقاچان پۈتۈپ بولدى. پىرېزىدېنت ترامپ دېڭىز بويى ئارامگاھىدا تور فىلىم ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىگە بايراملىق سالام يوللىغاندىن كېيىن، بىر نەپەر مۇخبىر شى جىنپىڭ بىلەن مۇراسىم ئۆتكۈزۈپ، سودا كېلىشىمىگە ئىمزا قويامسىز؟ دەپ سوئال قويغاندا، پىرېزىدېنت ترامپ مۇنداق جاۋاب بەردى: بىز ئىمزا قويۇش مۇراسىمى ئۆتكۈزىمىز. شۇنداق، بىز ئاخىرى شۇنداق قىلىمىز. شۇنداق، بىز كۆرۈشكەندە شۇنداق قىلىمىز. بەلكى بىز تېز ئارىدا كېلىشىمگە ئىمزا قويىمىز. چۈنكى بىز شۇنداق تاماملاشنى ئويلىشىۋاتىمىز. كېلىشىم پۈتۈپ بولدى. ھازىر تەرجىمە قىلىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ بىلەن بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە ئىمزا قويامدۇ ياكى ئەڭ ئاخىرقى كېلىشىمگىمۇ؟ بۇ توغرىدا پىرېزىدېنت ترامپ بىر نەرسە دېمىدى. بىراق رېيتېرس داۋاملاشتۇرۇپ، خەۋىرىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ترامپ شى جىنپىڭ بىلەن بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە ئىمزا قويىمىز دېدى. ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم ئىمزالىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ تارىخىي خاراكتېرلىك كېلىشىم دەپ ھېسابلانغان، جۈملىدىن جۇڭگو زور مىقداردا ئامېرىكىدىن يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىپ ئالىدىغان، بەلكى بېيجىڭ چوڭقۇر قاتلاملىق قۇرۇلما خاراكتېرلىك مەسىلىلەر ئىسلاھات ئېلىپ بېرىش ۋەدە بەرگەن كېلىشىم بولدى. دىققەت، تۇران ئەپەندىم، قۇرۇلما خاراكتېرلىك دېگەن مەسىلىگە دىققەت قىلىڭ. بىز يازىچە سۆزلەپ كەلدۇق. ئەمدى بۇنىڭدىكى قانداق چۈشەندۈردى، بۇنى بىلمەيمەن. مۇشۇ قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىشقا جۇڭگو تەرەپ ماقۇل بولدى. ئامېرىكىنىڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىشقا زور مىقداردا ماقۇل بولدى دېگەن نۇقتىدا مۇشۇ قۇرۇلما خاراكتېرلىك دېگەن مەسىلىگە مۇستەھكەم مەيدانىمىز بىلەن مۇئامىلە قىلساق بولىدۇ، تۇران ئەپەندى، يىگىت. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىلى لەيتزەر 12-ئاينىڭ 13-كۈنى مۇنداق دېگەن: ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەت كېلەر يىلى 1-ئاينىڭ بىرىنچى ھەپتىسىدە بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە ئىمزا قويىدۇ. لېكىن بۇ مىنىستىر دەرىجىلىكلەر ئىمزا قويۇش مۇراسىمى بولىدۇ. ئاقساراينىڭ باش مەسلىھەتچىسى، ئىقتىساد مەسلىھەتچىسى لاررى كۇدلو ئاخىرى مۇنداق كۆرسەتتى: بىرىنچى باسقۇچلۇق كېلىشىمگە سۆھبەتكە رىياسەتچىلىك قىلغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر، جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې ئىمزا قويىدۇ. ئەمدى يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې شەرقىي دېڭىز ۋەزىيىتى مۇقىم بولمايدىكەن، ياپونىيە جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلانمايدۇ، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې 25-كۈنى جۇڭگونىڭ چېڭدۇ شەھىرىدە جۇڭگونىڭ ۋەزىرى لى كېچاڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئىككى تەرەپ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ كېلەر يىلى ياپونىيەنى زىيارەت قىلىشى قاتارلىق مەسىلىلەر بويىچە پىكىر ئالماشتۇردى. شىنزو ئابې مۇنداق كۆرسەتتى: شەرقىي دېڭىز ۋەزىيىتى مۇقىم بولمىسا، ئىككى دۆلەت مۇناسىۋىتى ياخشىلانمايدۇ. جۇڭگو ياپونىيە ئوتتۇرىسىدا تالاش-تارتىش بولۇۋاتقان سېنكاكۇ تاقىم ئاراللىرى ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ئاراللاردا ھازىر ئىگىلىك ھوقۇق مەسىلىسىدە تالاش-تارتىش بار. لى كېچاڭ، شىنزو ئابې ھەمدە كورېيەنىڭ پىرېزىدېنتى مۇن جەيىن يۇقىرى دەرىجىلىك باشلىقلار يىغىنى ئۆتكۈزۈپ، يىغىننىڭ نەتىجىلىرى ۋە ھۆججەتلىرىنى ئېلان قىلدى. ياپونىيە كيوتو ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: 2020-يىلى ئۆز ۋاقتىدا رايون خاراكتېرلىك ئومۇمىي ئىقتىسادىي ھەمكارلىق كېلىشىمىگە ئىمزا قويۇلىدۇ ھەمدە ئەركىن سودا كېلىشىمى ئىمزالاشنى مەسلىھەتلىشىدۇ. سودا كېلىشىمى، ئەركىن سودا كېلىشىمى ئىمزالاشنى مەسلىھەتلىشىشنى تېزلىتىدۇ. ئۇنىڭدىن باشقا، چاۋشيەننى يادروسىزلاشتۇرۇش بويىچە جۇڭگو، ياپونىيە، كورېيە ئۈچ دۆلەت تىرىشچانلىق كۆرسىتىدۇ.